شباب هاي العورة صار لها 3 اشهر من حاطها، والعباس شوف شلون وسخة. منا شوفها، واخر ايدك. هذا شوف الوسخ يبو، صار لها 3 اشهر من حاطها. يا حتى خايسة. هذا خايس. غير منطقة الف. منطقة الف. كان الف 3 اشهر بيه. ايه كان غير طلع فلوسه. هذا الف مو لعبه، هذا الف. عليك الكعبة. والعباس هذا الف مو لعبه. يمه. هلا يمه. شنو عشانا اليوم؟ طبخت باستا يمه، نجيب لك؟ ايه نجبي لي العشاء ويبي لي اياه حجرتي. ان شاء الله يمه، انت خليك في الحجرة يمه لا تنزل، ها؟ قايلين لك في كورونا حجر منزلي، اي شيء تبي احنا بنجيب لك. ابوي موجود؟ اي موجود يبا، امر اسمعك. كنت بقول لك ان انا احتمال راسب في العربي، ها؟ اي ما يخالف يبا، كل شيء يتعوض، اصعد حجرتك انت الحين وبعدين نتفاهم. ايه والصاله ليش عفسه كذي؟ بنرتبها يمه، بس انت اصعد حجرتك الحين. ايه نجبوا عشاي عقب رتبوا الصاله. ان شاء الله يمه. ابوي للحين موجود؟ اي موجود يبا، اسمعك امر. بس حبيت اقول لك ان احتمال حتى في الانجليزي راسب، ها؟ اي ما يخالف يبا، قلت لك كل شيء يتعوض، اصعد حجرتك انت الحين. ايه. يا شنو السالفة خاطر الكعبة؟ مش بيكم ما شايفين؟ ادوس الروس من لا والله نمشي واحسب كيف ومسيطر. ليش؟ الغيمه وهاني نتشابه تفيض الدنيا من نمطر. انتقلت إلى رحمة الله. تخوف هي من ترعب كافي. الكون من نصر. ضرب حظي من حيلي. ها بابا وين كنت؟ ها يابا رحت البيت عم عايدتهم. ها عايدتهم ايش قلت لهم بالله؟ قلت له، قال لي كان يقول لي، كان انا قال لي، قلت له ايش فيك رحمة دينك؟ طفي الكاميرا.